جتھے کنکاں نی کٹائی مشیناں نال ہوئی رہی ہے، اتھے ہی کنکاں نی کٹائی ہتھاں نال وی ہوئی رہی ہے۔ کیا وجہ تساں تیلیاں نال بنی رہے، رسیاں نال بنی رہے گڈی؟ گڈی رسیاں تاں بنی جانے، پچھے کوئی سٹے ٹوٹ جاندے نے۔ اے برات آلیاں کوئی گڈیاں ترے چار اساں چیک کری رہے ہیں، اتھے جائی رہیاں۔ اے کنکاں نے کٹنے نی خوشی وچ ڈیم نے ایریے وچ آ گیاں جی برات آلیاں گڈیاں۔ جیسا کہ تساں پتہ ہی ہے، کنکاں کٹن ہونیاں، نال ہی بارشاں سٹارٹ ہوئی جانیاں۔ انہاں بارشاں نے موسماں وچ اس طرح نیاں تساں بگیاں بناؤ تاں تساں نی کنک خراب نہیں ہون گی ہے۔ کنکاں نی کٹائی سو اگلا پروسیس ہونا ہے کنکاں نی ٹوائی۔ پاپے اتھا لگے بڑی تیزی نال گڈیاں چائی ٹرالی سٹی رہے، کیاں کہ اپروں موسم بنتا ہوا بارشاں آلا، تاں اے آخنے کہ بارشاں سو پہلوں اے کنک ٹون جائے اور گن جائے تاں ساری جان چھٹے۔ میرے لگیاں نے کنکاں تے کنکاں پکی گیاں نے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو ہے، جتھا وی ہوسو اپنی زندگی ایسے طریقے نال گزارنے ہوسو۔ ڈڈیال آزاد کشمیر چ کنکاں پکی گیاں تے کنکاں نی کٹائی ہوئی رہی ہے جدید مشینری نال۔ لوک مشیناں کنی تے آئی گئے کھیتاں وچ۔ ڈڈیال آزاد کشمیر جسلے کنکاں پکنیاں تاں لوک دراٹیاں نہیں چانے، او مشیناں چانے تاں کنی اچھنے کھیتاں وچ اور کنکاں نی کٹائی کری کنے شروع۔ جدوں نیاں مشیناں آئیاں، بہت ہی زیادہ فائدہ ہوئی گیا۔ اگے جتھے ٹوٹے کی 2، 3 دیہاڑے لگنے سن، اتھے 5 سو 10 منٹ لگنے، دستی لوک فری ہونے اور جانے نے۔ موسم بہت ہی زیادہ خراب ہویا، تو خراب موسم نی وجہ سو آ رہی کہ عوام نی کوشش ہے کہ انہاں نی کنک دستی کٹن جا اور انہاں نی کنکاں بارش نہ پے۔ صبح اتھا کنک کھلتی سی، تاں ہن تساں اگر تکو نا تاں میرا ادھا صاف ہوئی چکیا ہے۔ جتھے کنکاں نی کٹائی مشیناں نال ہوئی رہی ہے، اتھے ہی کنکاں نی کٹائی ہتھاں نال وی ہوئی رہی ہے۔ کچھ لوک ہتھاں نال کٹائی پسند کرنے، مشیناں نال نہیں پسند کرنے۔ او آخنے کہ ادھی کنک تاں مشیناں ہی ضائع ہوئی جانی ہے، تاں سو بہتر ہے ہتھاں نال کٹائی کری۔ اتھے پاپے لگے ہوئے ترے سو چار، اے گندم نی کٹائی کری رہے، ترے تے کٹی رہے، تے ایک پاپا گڈیاں بنی رہیا۔ اور گڈیاں جڑیاں بنی رہے نا، اے رسی نال بنی رہے، کیاں کہ اس نال سبی کون پینی ہے۔ کنک بہت ہی زیادہ پکی ہوئی ہے، ظاہر ہے سبی کتھوں پے۔ اپروں پینیاں پیاں بارشاں وی، دھپ وی اج صحیح کڑکنی پینی پئی ہے۔ جدوں کڑکنی دھپ پینی ہوئے نا، تاں ادوں گڈیاں بننا اوکھا ہوئی جانیاں۔ اگر بارش پینی وی ہوئے نا، تاں پھر اے کہ بتہ شتہ لگا ہونا، تاں گڈیاں بجی جانیاں۔ پہاڑی ساون گڈیاں نہیں بجنیاں آئیاں۔ پاپے نی سپیڈ 120 آلی ہے، بڑی تیزی نال کپی رہے۔ ظاہر ہے کپی تاں اگے وی نہ جانا ہے، اور ٹوٹے کپنے نا، خالی اتھے تاں نہیں نا کنک نی کٹائی کرنی ہے۔ کچھ لوک ہتھ نال کٹائی کری رہے، کچھ لوک مشیناں نال کٹائی کری رہے۔ اتھے ہے کہ کنک نی کٹائی ہوئی رہی ہے ہتھ نال، تاں اس تو اگے او بن نیچے تساں کی مشیناں لگیاں ہوئیاں نظر آئی رہیاں ہوسن، اتھے کنکاں نی کٹائی مشیناں نال ہوئی رہی ہے۔ او پاپے تے کنکاں نی کٹائی کری رہے، اے پاپا گڈیاں بننے جانے، اور گڈی جیڑی بنی رہے، اے رسی نال بنی رہے۔ استاد جی، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کیا وجہ تساں تیلیاں نال بنی رہے، رسیاں نال بنی رہے گڈی؟ گڈی رسیاں تاں بنی جانے، پچھے کوئی سٹے ٹوٹ جاندے نے۔ سٹے ٹوٹی جانے؟ ہاں، سٹے ٹوٹی جانے تے دانا گرنا تھلے۔ اس نال اے بچت ہے، دانا نہیں گر سکدا۔ دانا ضائع نہیں ہونا۔ ہاں جی، دانا ضائع نہیں ہونا۔ کیونکہ کنک صحیح ہن سکی وی ہے نا۔ ہاں جی۔ تے کسا بیگھا چلی رہیا؟ بیگھا چلی رہیا جی 8000 روپیہ۔ 8000؟ ہاں جی، 8000 روپیہ بیگھا۔ تساں صرف کٹائی آلے ہو یا سارا کچھ کرنے ہوئے؟ اسی کٹائی آلے، وڈھ کے بنھ دینی ہے۔ اے علیحدہ ریٹ ہے تے جیڑی ڈھونی ہے تے او علیحدہ ریٹ ہے۔ ڈھوئی وی ہونے ہو، بنھی وی ہونے ہو، ہاں جی، تے کٹائی وی کری ہونے ہو۔ کٹائی وی کری۔ تے بھو لبا وی چائی ہونے ہو۔ ہاں جی۔ اے اسی کٹائی وی کرنی ہے، ڈھونی وی ہے، پھر توڑی وی سٹنی ہے۔ اچھا، اے چانی وی ہے؟ چانی وی ہے اسی۔ ٹھیک ہے، اس نا پھر ریٹ الگ ہوسی ہے۔ ہاں، او ریٹ۔ کتنا ٹائم لگی جانا ایک بیگھے پر؟ ایک بیگھے پر لگی جانا 3، 4 گھنٹے۔ 3، 4 گھنٹے۔ ہاں جی۔ کنک اگر صاف ہوئے تے؟ ہاں جی، کنک صاف ہوئے۔ اگر گندی ہوئے تے؟ گندی ہوئے تے پھر ٹائم لگدا۔ ٹائم زیادہ لگ جانا۔ ہاں جی۔ تھوڑی بارشاں کافی زیادہ ہوئیاں، جس کی وجہ سے منڈیاں کافی زیادہ ہو چکیاں۔ پر اتھا ہے کہ تساں تکو ہے، منڈی کونی آئی ہے، بہت ہی کم منڈی آئی ہے، نہیں تے اکثر اساں تکیا ہتھ نال جتنی کٹائی ہوئی نا، جیڑے مزدور کٹنے نا، اس نے وچ منڈیاں کافی زیادہ اچھنیاں آئیاں۔ کچھ لوک مشیناں نال پسند کرنے تے کچھ ہتھ نال پسند کرنے۔ تے جیڑے زمیندار ہیں نا، او زیادہ تر ہتھ نال ہی پسند کرنے، کیاں کہ اس نال ہے کہ کافی زیادہ کنک نی بچت ہوئی جانی ہے، بھوئے نی بچت ہوئی جانی ہے اور دانیاں نی وی بچت ہوئی جانی ہے۔ یہ کنک نی کٹائی ہوئی رہی ہے۔ ہاں جی۔ میں تاں ساڑی تو سپیڈ مشیناں سے بھی تیز ہے۔ اچھا۔ کوئی مقابلہ تو نہیں چلی رہیا ساں دونوں؟ نہیں، نہیں، مقابلہ کوئی نہیں۔ مقابلہ کوئی نہیں ہے؟ پھر صحیح ہے، کیونکہ وہ مشین ہے، سو ہتھ نال کٹائی کری رہے ہو۔ اے نہ ہتھ کٹن جائے۔ اے پاپا اتھا کٹائی کری رہے جی کنک نی، نال نال اے دتھے بنائی تے اتھا رکھنے جانے۔ دتھے اتنے بنانے کہ دو اے ملائی نا تے ایک گڈی بنی جائے۔ پچھا پاپا بھی اس طرح کری رہے کہ وہ دو ملائی نا تے انہاں نے ایک گڈی بنائی رہے۔ اے اپنے حساب نال نکی گڈی رکھی رہے، پر پاپا انہاں کی تھوڑیاں جیاں بڑیاں کری رہے۔ ڈیم نے ایریے چ رونقاں لگ گیاں جی، برات بھی آئی ہے ڈیم نے ایریے چ۔ اے برات آلیاں کوئی گڈیاں ترے چار اساں چیک کری رہے ہیں، اتھا جائی رہیاں چل آؤٹ کرنے واسطے۔ اے کنکاں نے کٹنے نی خوشی وچ ڈیم نے ایریے چ آ گیاں جی برات آلیاں گڈیاں۔ اے جلیاں ہویاں جشن منانے واسطے۔ اے دا وی مشین لگی ہوئی ہے، اے وی کنکاں نی بیک سائیڈ سوں کٹائی کرنی ہے۔ اس طرح کنک مکائی ہوئی ہے، جیڑی اس ٹوٹی لگی ہوئی سی ہے، سائیڈاں نال اس کنک نی کٹی ہے۔ کیاں کہ اس نی سائیڈاں جیڑی کٹائی ہونی نا، او نکی مشیناں نال ہونی ہے۔ اگر اس مشیناں نال کرو تاں ٹریکٹر دوئی باڑی چلا جانا، تاں مشین اس باڑی چ اچھنی ہے۔ تاں گڈیاں اس نیاں اساں تکو ماشاءاللہ پیاریاں پیاریاں انہاں گڈیاں بندیاں ہویاں۔ ٹوٹا کافی زیادہ بڑا سی ہے اور کٹائی اس چ بالکل صاف ستھری ہوئی ہے۔ اج کل اساں چیک کری رہیاں مشیناں جیڑیاں اتھا استعمال ہوئی رہیاں نا، او بیک سائیڈ آلیاں کٹائی آلیاں استعمال ہوئی رہیاں۔ کساناں نی دوڑاں لگیاں ہویاں موسم خراب ہونے نی وجہ سوں۔ موسم بہت ہی زیادہ خراب ہویا ہویا۔ تاں اے پاپے اتھا کٹائی کری تاں ہن فری ہوئے ہوئے، تاں ہن اگلی پارٹی نا انتظار کری رہے کہ اگلا ہور کی لبھا، اس نی کٹائی کراں آیا۔ تو ڈگی آئی گیا میداناں وچ، اس نال کنکاں نی کٹائی ہوئی رہی ہے، ماشاءاللہ بہت ہی پیاری اس نال کٹائی ہوئی رہی ہے۔ اے گڈیاں جیڑی چھوڑنی ہے، او سینٹر ہی چھوڑنی ہے، اور اسے نیچوں ہوئی تاں اے گڈیاں بیک سائیڈ پر آئی جانیاں ہیں۔ ہن اے اگے جائی رہے تاں اگلے ٹوٹے نی کٹائی کرسن، تاں دوسرے پاپا گڈیاں چائی نا تاں سائیڈ پر کرنے جانے، تاکہ ٹریکٹر اس نے وچ ایزیلی پھری جائے، کیونکہ اس ٹوٹے نی اگے جیڑی کٹائی کیتی جاسی ہے، او ٹریکٹر نال کیتی جاسی ہے۔ سائیڈ اس وجہ سوں انہاں اے پھیری ہے مشین تاکہ ٹریکٹر ایزیلی اس نے اندر چلا جائے۔ ظاہر ہے ٹریکٹر نال کم جلدی ہوئی جاسی ہے، اس نال کم ہے کہ لیٹ ہونا ہے۔ اگر تساں کنک چیک کرنی ہوئے کہ او کچی ہے یا پکی ہے، تاں تساں گھنو ہے نار ہتھے وچ، اسی کی بھنو ہے، اگر او بھجی جانی ہے تاں کنک پکی وی ہے۔ اور اگر تساں کنک چیک کرنی ہوئے کہ کنک نیلی ہے، اس کنک کی اساں چیک کری رہے ہیں، اس کنک نا سٹا بالکل سیدھا ہے، اس نا دوہرا نہیں ہویا۔ تے سو اسی کنکا ہی تھوڑا فرق ہے، اے جا کنک پکی نہیں ہے، اے کنک اجا پکی نہیں ہے۔ اس کنکا نا سٹا بالکل مڑیا ہوا، نیچے آیا ہوا، تے اے کنک تیار ہے۔ اس کنکا نا بی ہور ہے، اس کنکا نا بی ہور ہے۔ اس کنکا نا نار کمزور ہے، تے اس کنکا نا نار صحیح صحت مند ہے اور موٹا ہے۔ ظاہر ہے کنکاں نے بیاں چ فرق ہونا، پھر ظاہر ہے کنکاں چ وی فرق اچھنا۔ اے کنک ہور جی ہے، اے کنک ہور جی ہے۔ اے میرے ایریا وچ کسان حضرات آئے ہوئے، کنکاں نی کٹائی کری رہے، کوئی مشین نال کری رہیا، کوئی ہتھ نال کری رہیا، تے کوئی ڈگڈگی نال کری رہیا، تے کوئی بڑی مشین نال کری رہیا۔ اس ڈگڈگی مشین نال گڈی وی ماشاءاللہ بہت ہی پیاری بنی ہونی ہے، کوئی بڑی گڈی کونی ہے، نارمل جی گڈی ہے، بندہ ایزیلی چائی سکنا۔ اور اے ایک لیول وچ کٹی رہی ہے، بالکل برابر کٹی رہی ہے زمیناں نے لیولاں نال۔ کوئی انچ ہی اپر ہوسی ہے۔ اسے مزدور کٹنے، اسے طرح اے کٹائی ہوئی ہے۔ اس باڑی وچ کٹائی ہوئی ہے مشین نال۔ تے اے کافی زیادہ اپرو ہوئی ہے، کیاں کہ اے باڑی گندی سی ہے، تاں سو انہاں مشین اپرو رکھی ہے، نیچے نہیں رکھی ہے۔ جتنی باڑی ساڑی صاف ہوسی ہے، اتنی اس نی پیاری کٹائی ہوسی ہے۔ اے ٹریکٹر کنکاں نی کٹائی کری تے مڑی تے واپس آئی رہیا۔ بیک سائیڈ مڑی اے سرے پر جاسی ہے، تے اتھوں مڑی تے اے کنکاں نی کٹائی شروع کرسی ہے، کٹنا کٹنا مڑی تے اگے چلا جاسی ہے۔ جیسا کہ تساں پتہ ہی ہے، کنکاں کٹن ہونیاں، نال ہی بارشاں سٹارٹ ہوئی جانیاں۔ انہاں بارشاں نے موسماں وچ اس طرح نیاں تساں بگیاں بناؤ تاں تساں نی کنک خراب نہیں ہون گی ہے۔ اے تاں اس بارش سے ہی جٹ زمینداراں آلا کم ہویا۔ کنک اتھا کھلی کری گئے بارشاں نی وجہ سوں۔ اتھا ہن بارش اچھے، آندھی اچھے، ٹرالیاں اچھن، اس کنکا کی کوئی خطرہ نہیں ہے، کیاں کہ اس نیاں گڈیاں ہویاں کھلیاں۔ اگر بارش پئی جائے تاں وی اس کنکا کی کوئی خطرہ نہیں ہے۔ اے جنہاں نی باڑی ایسی نا، او پکے جٹ زمیندار سن، صحیح انہاں پکیاں کساناں آلا کم کیتا ہے، جٹ زمینداراں آلا کم کیتا ہے۔ کنکاں نی کٹائی سوں اگلا پروسیس ہونا ہے کنکاں نی ٹوائی۔ پاپے اتھا لگے بڑی تیزی نال گڈیاں چائی ٹرالی سٹی رہے، کیاں کہ اپروں موسم بنتا ہوا بارشاں آلا، تاں اے آخنے کہ بارشاں سوں پہلوں اے کنک ٹون جائے اور گن جائے تاں ساری جان چھٹے۔ کیاں کہ اس نے اپر پئی گیا بارش، تے فیر اے کنک ہوئی جاسی ہے لیٹ، تے فیر سکانے کی ٹائم لگی جاسی ہے، تے فیر ہور اپروں بارش پئی جاسی ہے، کنک وی خراب ہوسی ہے، تے اے وی ذلیل ہوسن ہے۔ گڈیاں وی انہاں کھلیاں ہویاں چھوڑیاں، بدھیاں وی نہیں۔ اے ہن کلاوے مارنے پے، کہہ کرنا، تیلا تیلا ہن چننا پیسی ہے، کیاں کہ تیلا تیلا چنی تے ہی سمندر بنسی ہے، تے منا نے حساب نال کنک بنسی ہے۔ تے کنک جیہڑی ڈھوئی رہے، او ٹرالیاں پر ڈھوئی رہے، اے ہے کہ ٹرالیاں پر ایزیلی بندہ ڈھوئی سکنا۔ اگر گڈے چ ہے تے ٹائم اتھا زیادہ لگنا، ٹرالیاں پر ٹائم گھٹ لگنا۔ جنا چھتا نال لگا تے اجا وی ٹرالی نے اندر کنک باہی جانا پیا، باہی جانا پیا۔ اے نہیں آخنا تھوڑا صبر کری چھاں، لاہی چھاں، تے فیر اگلی واری مڑاں۔ پر اے آخنا اکے واری جلساں، کیاں کہ پٹرول مہنگا ہویا، بار بار مڑن نہیں ہونا۔ اس بارش چ ایک ہی گڈیاں تھوڑیاں جیہاں رہی گئیاں، اے انہاں کنک ڈھوئی گھندی ہے، تے باقی انہاں اگے کافی زیادہ پھیرے لائے، کنک ڈھوئی جانے۔ نال ہی انہاں مشین لائی ہے، کنکاں نی گہائی وی ہوئی رہی ہے، کیاں کہ موسم نا کوئی نہیں پتہ کسا ٹائم وی بارش اچھی سکنی ہے۔ تے انہاں نیاں جیہڑیاں دوڑاں لگیاں ہویاں نا، او 180 سپیڈاں نال لگیاں ہویاں۔ بڑی تیزی نال کنکاں ڈھوئی نا تے باہی رہے ٹرالیاں وچ۔ اگے ہونا سی پہلے گڈیاں کٹھیاں کرنے سن، جنوں انہاں گڈیاں کٹھیاں کیتیاں ہی نہیں، اسے زور ماری رہے۔ خان صاحب، کیا وجہ، بڑی زور لگا ہوا، بڑی سپیڈ لگی ہوئی ہے؟ بارشاں نا موسم ہے۔ جی۔ سویلے نے کتنیاں ڈھوئی رہے ہو؟ بس 10 بیگھے ڈھوئی رہے۔ 10 بیگھے ڈھوئی رہے ہو، کتنیاں رہی گئی ہے، کتنے کٹنے جوگی رہی گئی ہے؟ کٹنے آلی ڈیمے رہی گئی ہے۔ ہاں۔ کیونکہ اپروں تو صاف صاف ہی ہوئی گیا جی۔ او خان شرمانا، اسی کی اج گولی دئی جلی نے کہ تو بولنا نہیں ہے۔ خان، کیا وجہ اج بولنا کونی ہے؟ خان آخنا کنک پہلوں ڈھوئی کناں، اے کم کاج بعد ہی ہونا رہسی ہے۔ کیاں کہ کنک رہی گئی ہے نا، تو ابا چھوڑن نہیں گیا۔ ابا آخسی تو کتھا گلاں کرنا رہے۔ اے خان، یہ گل ہے نا، ابے منع کیتا بھائی، گل نہیں کرنی ہے باہر فالتو۔ اے گڈیاں شڈیاں سٹی رہے اپر، ٹرالی ہن اے بھرن ہونی پئی ہے، گڈیاں کوئی رہی گیاں تھوڑیاں ہی۔ تو اس تو بعد اے فری ہے، فیر کھلے بولسن ہے۔ فیر میں صدی دا آپو بولسن ہے۔ اس ویلے شرمانے پے۔ تو کوہلی خان گڈیاں کے ساتھ چاہنا ہے۔ ویسے دو تھائیں دو گڈیاں اچھیاں، اے خان چار چار گڈیاں چائی رہیا۔ جلدی کرو جی، جلدی کرو، آئی نے بارش۔ سٹو ہے گڈیاں اپر۔ بڑی تیزی نال کنکاں نی ڈھوائی ہوئی رہی ہے۔ گڈیاں اچ تے ٹرالی باہی رہے، تے فیر اگے جاسن گہائی واسطے۔ اس ایریا اساں چیک کری رہے، کافی زیادہ کنک گان گیا۔ جیڑی رہی گیا، اس نی اج ڈھوائی ہوئی رہی ہے۔ تے اس ویلے اساں موجود ساں جی باوے نی بنی پر۔ اے پار بن ہے، تے اے ساڈا قبرستان ہے، تے اور اے اگے گراں ہے۔ ٹریکٹر ہوئی گیا سٹارٹ، تے کنکاں ہی جولی رہے ہن گہانے واسطے۔ ٹریکٹر بالکل آرام سکون نال جولی رہے، کیاں کہ انہاں گڈیاں بدھیاں کونیاں۔ آرام سکون نال اتھوں ڈھاسنا، کیاں کہ ڈھلائی ہے، کنک ذرا ہلی گئی نا، تے کنک ساری ٹیپسی ہے نیچے، تے لوک چائی تے اتھوں کھسن ہے۔ صحیح کرنا۔ خان خوش ہویا، کنک ڈھون گئی ہے۔ اے نہیں پتہ ذرا کتھوں ہلی نا تو ساری بن آئی جاسی ہے۔ اج نی تساں ویڈیو تکی ہے، اس ویڈیو وچ تساں کنکاں نی کٹائی وی تکی ہے، کنکاں نی ڈھوائی وی تکی ہے اور کنکاں نی گہائی وی تکی ہے۔ مطلب کہ اج نی ویڈیو مکمل ویڈیو سی ہے کہ کنک اتھا کسا کٹن ہونی ہے، کسا ڈھوائی ہونی ہے اس نی، اور اس تو بعد کسا اتھا گان ہونی ہے۔ ایک مکمل پروسیس سی ہے اس گندم نی کٹائی نا، اور بھوسا کسا بننا اور اس تو بعد دانے اس نے چوں کسا نکلنے۔ باقی اگر اج نی ویڈیو نے دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تو معاف کرے۔ باقی دیسو اجازت، اس دوران کہ تساں نی خدمت اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔